السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ اے دوستو، اڄ اساں تہاکوں کپاہ ݙکھیندے پئے ہیں، جیڑھی کپاہ انشاءاللہ ہݨ جلدی توں جلدی تیار تھیوݨ والی ہے۔ تے ایں کپاہ کوں ݙیکھسو، اساں تہاکوں جیڑھا نا کپاہ ݙکھاوݨی ہے۔ تساں ساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙی حوصلہ افزائی کریسو تے تساں ساݙے نال رہسو۔ تے اساں تہاکوں اے ہݨ ݙکھیندے پئے ہیں جو کپاہ کیویں پھل چائی پئی ہے تے ٹینڈے چائی پئی ہے، او تساں ݙیکھسو۔ ٹینڈا تیار ہے۔ ماشاءاللہ سئیں، بڑی سوہݨی کپاہ ہے، ݙیہدے پئے ٻوٹے تے پھل لݙے ہن۔ ݙیہدے پئے جی، 1 ایکڑ کپاہ دا سئیں، بڑا ہی وی آئی پی ہے، زبردست۔ دوستو، وچ نال مرچاں وی وچ بیجیاں ہوئیاں تے ٹماٹر وی بیجے ہوئے۔ بڑی سوہݨی کپاہ ہے سئیں، زبردست پھل گڈی نال لݙی پئی ہے تے ماشاءاللہ اللہ تعالیٰ نصیب کرے۔ تے کل کوں تہاکوں ٻئی نویں ویڈیو ݙکھیسوں انشاءاللہ۔ تے ساݙے چینل کوں جئیں دوست سبسکرائب نہیں کیتا، او ضرور کریسن۔ اللہ حافظ۔